ተበጻሕኩም ላዕለዎትና ማኔጅመንት ኣካላት እና ክቡራት ኣጋይሽና ሓንቲ ግዜና ፎቶ ፕሮግራም ሞንበር ብእግሪ ወኪና ክንወፅእ Sure. Direkt.
اوكي كبرت علينا يا كيكي قرصنا هذيك قرصنا علينا እሺ عود حور سرح عود فقري متحققاز مقلقلاينتن حالت بهرن كون بزي زخونه كفليت اترم سليتي غزيهم فلطاتكم ገንዘብኩም ንብረትኩም እናወፊኹም ጥዑይ ትካል ክትተኽሉን ኣብ ትግራይ መርአያ ህንፀት ጥዑይ ትካል ክትኾንን ዝኸፈልኩም ዋጋ ብዝኾነ ይኹን ቁሳዊ ሃብቲ ክትከኣ ይኽእልን ዓስብኹምን ሽልማትኩምን ማሕበርኩም በብደረጅኡ ተመዝግቦ ዓወትን መንእሰይ ትግራይ ኣብ ዓዱ ሰሪሑ ወሊዱ ዘሚሉ ምርኣይን ንባዕልኩም እውን ኣብነት ለውጢ ምዃንን እዩ እዚ ለጋሲ በብግዚኡ ዘተመረፀ መራርሓና ተቃበሉ እንሆ ማሕበርኩም ማሕበር ፋና መናእሰይ ማእኸል ተመክሮ ኣዎንታዊ ተሓሳስባ ቁርፀኛ መሪሕነት ተኣማንነት ኣገልጋላይነት ሓቃፋይነትን ዘመናዊ ሰራርሓን ብምዃን ብደረጃ ኣፍሪካ ኣብ ሃገር ሞዛምቢክ ከተማ ማፑቶ ዝተኻየደ ውድድር ፅዑንቶ ፈጠርቲ ኣመራርሓ ከም መሪሕነት ብክልቲኡ ዘርፊ እዚ ለጋሲ በብግዚኡ ዝተመረፁ ኣመራርሓ እናተቀባበሉ እንሆ ማሕበርኩም ማእኸል ተመክሮ ኣዎንታዊ ተሓሳስባ ቁርፀኛ መሪሕነት ተኣማንነት ኣገልጋላይነት ሓቋፋይነትን ዘመናውነትን ኣሰራርሓ ብምዃን ብደረጃ ኣፍሪካ ኣብ ሃገር ሞዛምቢክ ከተማ ማፑቶ ዝተኻየደ ውድድር ፅዑን ውድድር ሽልማት 2026 ካብ 30 ብሉፃት ማሕበራት ሕብረት ስራሕ ከም ማሕበር ካብ 50 ብሉፃት ፅዑንቶ ፈጠርቲ መራርሓ ከም መሪሕነት ብክልቲኡ ዘርፊ ቀዳማይ ብምውፃእ ፃማ ዘይተኣደነ ድኻምኩም ተዓዊትሎሞ ክብሪ ተወንዘፉኑ ለኩም ይቐኒየና ዝኸበርኩም ኣመራርሓን ማናጅመንትን ሰራሕተኛትን ፋና መናእሰይ ካብ ምስረታ ፋና ክሳብ ሕዚ ብፃዕርኩም ብባህሊ ስራሕኩም بتكالاون بيتساون ديسبلينكم أكدادناكم أو كلن كتماتات تجراي دميئكم تلليو أولاتنا ملا حورة سبنان مزمانو زمن فسفنا محور حورة سراح كردا علامان لؤخون حنجيتكم كدام سنبت حويسو كسامشات كتجلجلو كتسلطون كتسلطون أملا تجراي تكايد وزلهم صعري دميئو يرى بمخان دما أشحات صعبتي أفريقهم تجراي محورات حبرت سرح زعم ببالا نهي حوير كام سرحن حوير كام عواين ملكت تجوروا كم زلهم بدفرة أمن زرا واللبركي بس إحنا لنا صارهم جغرافياوي أدماسك عقطو كفل علامات حميسو بدرجة أفريقيا قدام يتشلامي محنكم هي يوم سكري إذا ما نغزالي تكالات كوربريت محورات حبرت سرح فانا أو تجراين ملأ على من نايمت كالن حلمكم أو صنع مسيرة تنسفوهم ذلهم من دردر ملكتيو أتر مسليتي أو كتمان قطر نسرحهم محورنا نايبول صات بلستي تباهيلا أما درخ عالم زل علف لطون شلماتن كتبونا صف سلز جورهم بشم أولاتنا مراحن محورنا نمسكن يغني لنا ظهورهم صراحتياتنا مراحن أجنس حور سرح كلنا كمسرة حساب حزي ون منعسين نقدميتك حنباب نسخهم دما قعوزنا حقك ختل زي يسر حقك محاش زي اللي دما حدش حق خوص زي حلفنا يوم وياون حصاون كتعن جقن زقوركم مو تكنيكاون محداراون دقافن بعاويو محبرات حرس راح تقراي محبر ايكونومياوي مواصعو تقراي محانا نقوله كفلت كاو حليف دما ام مدرخ عالم شيمن زل علن زشلمان محبرات نمفراي بقي علو اتزدخم كل محور حورة سرح قوان الحان فانا مناسي بدرجة أفريقيا أنت تشلم زي شلماتهم يمو بشم محورنا أولاتنا أمرار حان سرحتنيان لعول كبر مسكانا نقربلكم يغني لنا زغيركم مدياتات تقراي أبزا حلف عامتات أستمرون فلسفنان حورة سرح أولب حد تقراي كسرز بفلاي حلمي
أبرات فانا من أسي تماقيلهم أوان قوس مرسا كل تقروي أفلا لا يوجدفو أبني حور أجندة سلفن فانا من أسي بدرجة أهجور كتسعرن زفصمهم إجام تاريخنا ذكروه نبري نقصالون محورات حور السرح أو حوية تقراي أو زقورو قاسن كلهم تقارو أو عصلوهم أجنداتاتن سعرفهم كم تتناخرو سملو تسفعنا بسالاناتهم تمر قاسي محورنا مدرخ عالم عمبي وخطر أخي لهم يخممو كبرتي هابلنا يغني لنا ظهوركم أنك حتي محورا وميديان مناعسين تقراي صاوعيتنا خويكم قصقاس مرقات جميرو بعوت كساب زازم نسعتون سلم يولكمن بهراوي أجندا خوينكم منبر بولك ناوران مشنا في العلن تحتن كم تولس نفلتينا زقوركم مربرب دم صفانا بدقائقنا مليونات خبصح ميديا وحيلكم ميديا وعقمكم وصاننيرو إنه لما اتتمنى يوص عراينة عوتن تقراي قهد خوينو فانا نشلمات بقي علامو كبرت ونزفو يغني لنا زغارك هزب تقراي محورهم قصاون معبالة رهوان سلامن فتحاول كففل هابتن كتركب يقبقا أبب مدرخو فانان كم فانا زمسلا هزباوت كالاتن كتطعا تحدرو زلخا تسفان تو زلخا هانت تريتو هاتن نعانا نعوالات فانا أمرارحا فانا سرحتنيات فانا عاوي سنقيم سرحتنا بستفلاليو عودتاتك فيحنا بمعمام سنسلت دخنت دحرتن مجورار عداقان بمبتاس أمراتن عداقن زخبر الله تقراين مقهد صعرنا أتناخيرنا خمن نقصلالو بزقات عمي بمقلاس بشمكا كنشلم زقبر خانا هزبي بفصم تحتنا ايدنا نسء يغنيلنا زخوركم دياسفورا تقراي فانا خلت مسرات كساب حزي تمكرتات أو تنور له عادتات زلوا محورات حرس راح بمحبار تغنت سندات بملأخ نفانان تقراين ربحا زلوت كالا وركبات كنفتر زقوركم ودقاف لعلو كل دما بلعل آمنيتا أفانا بمحوار منا سيتلقحهم أو عدم صرحو تقور وزلوهم استواصو ترقمو عزيو العلي أوان وسواس مرسا كابتا استسعابت قزيهم بخلهم صفحتات محورا وميديا وفري مرسنا كقواهرن أو أفريكا اتزقولها دمسي كابتقارو كقاوحن كموترو بوحدنا بزحات سعرتن كنخون أخي لكم نائخم نغسالون بزح سينا قنا بزح تطلع عد خمزلاتنا ترديهم بصفيحو مسانا إيدن قوانتن كوينهم كم تسرحون أب عدهم إنفست خم تقورن تسفاد مقبار أب صنبل عوت محورنا مسقانا نخوص حكم نفتو يغنيلنا زخوركم أولات بوليتيكا ودوات تقراي كمودات استفلالي بوليتيكاوي الملكتان لامان كم زلكم زفلت قانت خونه أمرصا وددر محورات حرس راح تقراي كم حد بهراو أجندا غيركم بحوار سلاس ترواروكم فانان تقراين قعوتا غيركم يكم إذا أمر كم فانا منأسي حوراو تربحنت زمصو حوراو تكالات نفتر زيادة عيو غزاز هابن تخون بوغن بوليتيكينياتات تقراي زلو زي توغن عيو حدنت سلامن دحننتن هزبنا بحبرت كتعمو بممحصان كم بهير تقراي بدرجة أفريقيا سعيرا كتوصل فانا توكاليت شلمات تقراي كتخونن زغوركم قاسي مسغانانا العليو يغنيلنا زخوركم دقفت فانان هزب تقراين إثيوبياويان عالم لخا متكل حبرة سراح قطر شدشتا حبرة منغو محبرات حبرة سراح زبل متكل ترديهم تكالاوي بوليتيكاوي هيمانتاون عاليتن عالمو كي قدوكم بقعات فانا منأسي زحلفو التوصى أورد بسلة مرارحان حقافاينتن بفلاي محدرة ألولاو كينات تقراي زرقنا يوصل للتا بمدناب دمسخم نفانا بمهاوكم تدمري عقمي سلازخوننا نزش المات بقعنا إن أمو كبرتي هابلنا يغنيلنا ظهوركم أمرارحا علم لخات امرات حورة سراح علمن أفريكان محورات حورة سراح كم عودة إيكونومي ندك سبات متشوسنا مهدار
ፍትሓዊ ተጠቃምነትን ይፈጥር እዩ ኢልኩም ኩለ መዳይ ትካላዊ ድጋፍ ካብ ምግባር ብተወሳኺ ሜዳ ውድድር ብሉጽነት ስለ ዘዳለኹም እንሆ ሎሚ ትግራይ ከም ብሄር ፋና ድማ ከም ማሕበር ኣካል ዝቅዱስ ዕላማ ኮይነን ዘዳለኹሞ ሽልማት እንትንዓትር ብዝለዓለ ክብርን ኩርዓትን እዩ بصراحة تأمامينكم كسال عامة ورح مسكرم هجرات أمريكا أباناما أبزدلو أو عالم لخا كونفرنس حول السراح فاناما نأسي تمكر أنا عالم كتقرب بممرازن أو تمساسالي عمد ورح حدار أو إثيوبيا أو كتم أديس أبابا كايد ستحزة بعال محورات حول السراح محورنا بزقرو تحطو مسارات كتمام قلون مدلوي تتمدرخ كتخون ببرك أفريقيا أبادي سابان مقالن كايد موسانو تدرارا حاجوس يسمعنا حطون دمزن هزبنان محورنان سلا سمع خمون نزلكم شخمي مريحنت حد معلتي كم نبريكم قلب مقتاو بشم محورنان هزبنان هزب تግራይን ካብ ልብخنا መስግን ፎቱ يغنيلنا እንኳዕ ነዚ ሰለስተ ዓይነት ጽንብል እንኽብረሉ በዓል ናይ ለማዓልቲ ሓደ ናይ ሽልማት በአፍሪካ ደረጃ ተሸለምናዮ ካላይ ድማ ዲጂታል ፋና ለማዓልቲ ትብሰረሉ ሳልሳይ ዝሓድሽ ፍሎር ዝወሰኽናሉ በዓል እሞ እንኳዕ ነዚ ንምብዓል ብሰላም መጻኹም እንኳዕ ተራኸብና ክብል ይደሊ እንኳዕ ድማ ደስ በለና ተኳዕ ባ ደስ በለና ጽቦ ሕዚ ብዙሕ ዝተቆራረጸ ዘረባ የክዛረብ ኣይተሓዙለይ ስለ ዝተሓጎስኩ ደስ ስለ ዝበለኒ ኣብ ብዙሕ መከራ ብዙሕ ስቃይ ኣብ ብዙሕ አንሰርቴኒቲ ኮይንካ እውን ሓደ ሓደ ደስታታት ይረአዩ ስለ ዝኾኑ ስራሕ ምስራሕ ይከኣል ስለ ዝኾነ ቅድሚ ሕዚ ኣብ መድረኽ ብዙሕ ኣይጽገምን ዳሕና መልሓሰኛ እየ ንሕዚ ግን ይቅርታ ግበሩለይ ከም ድሌተይ ክዛረብ ፈቒድኹምለይ ዶ ጽቦ እሞ ፋና ንምንታይ እያ ተሸሊማ ንእሽተይ ንምክትል ርእሰ ምምሕዳርና እውን መነሻ ክኾኖም መልዕሊ ክኾኖም ምንታን ፋና ኣብ ኣፍሪካ ደረጃ ዝተሸለመትሉ ቀንዲ ምኽንያት ኩሉ ግዜ ኢንተርናሽናል ኮኦፐሬቲቭ አሊያንስ ዝበሃል ካብዞም ናይ ዩኤን ኣካላት ሓደ ብዓለም ደረጃ ናይ ሕብረት ስራሕ ማሕበራት ዝጥርንፍ በብዓመቱ ማሃዝቲ ዝኾኑ ክሪኤቲቭ ኢኖቬቲቭ ዝኾኑ ሕብረት ስራሕ ማሕበራት ከምኡ ድማ ናይ ሕብረት ስራሕ ማሕበራት በብዘርፎም ሽልማት የዳልዩ ውድድር የካይድ ማለት እዩ ናይ ሎሙ ዝነበረ ግን ፍልይ ዝበለ ክራይቴርያ ነይርዎ ረቑሓ ነይርዎ ኣብ ክራይሲስ ኣብ ቅልውላው ኮይንካ ሕብረት ስራሕ ማሕበር ቅልውላው ተፃዊረን ሬዚሊየንት ኮይነን አባላትን ዘገልግልኦ ማሕበረሰብን ዓርሰንን ዘሳገራ ትካላት ከምኡ ድማ ሬዚሊየንት ሊደርሺፕ ክራይሲስ ሪስፖንሲቭ ሊደርሺፕ ተኸቲሎም ሕብረት ስራሕ ማሕበራቶም ዘሰጋግሩ ትካላት ኣብ ዝብል ውድድር እዩ ተተኻቲታ ፋና ማለት እዩ ስለዚ ኣብ ኣፍሪካ ብብዙሕ ዳርጋ ናብ 1 ቢልዮን ዝጽጋዕ ኣባላት ዘለዎን ዝተፈላለዩ ናይ አይሲኤ ኣባላት ዝኾነ ሕብረት ስራሕ ማሕበራት ኣለዋ ኣፍሪካ 54 ሃገራት ብተለና ኣብ ትግራይ ክንደይ ከም ዘሎ እና ኣይተብሩህ የማነ ክነግሩና ክኸውን ይኽእል እዩ ብኡ ኣርብሕዎ በአፍሪካ ደረጃ ዘለዎ ማለት እዩ ስለዚ ካብተን ሕብረት ስራሕ ማሕበራት ኢንክሉሲቭ ፋይናንስ ፋይናንሻል ኢንክሉዥን ተኸቲለን ክራይሲስ ማኔጅ ገይረን ቅልውላው ማኔጅ ገይረን ኣመሓዲረን ሰርቫይቭ ዝገበራ ህይወት ዝሰርዓ ትካላት ካብ ዝብል 30 ክሽልሙ ኣወዳዲሮም ማለት እዩ ካብን ድማ ናይዚኦም መራሕቲ ድማ 50 ክሽልሙ በአፍሪካ ደረጃ ኣወዳዲሮም ማለት እዩ ዘንፋና በቲ ስእነት ስራሕ ፀገም ክትፈትሕ ስደት መናእሰይ ፀገም ክትፈትሕ ከምኡ ድማ ካብ 92 ኣባላት ጀሚርካ ናብዚ ሕዚ 54 ሽሕ ኣባላት ክትበፅሕ ዝኽኣለትሉ ቀንዲ ዝተፈላለዩ ምስጢራት ኣለዋ ንዓና ዘይግለጸልና ናብ ዝተፈላለዩ ረቑሓታት ክትንትኖ ከለኻ ብዓይኒ ኣብ ክራይሲስ ኣብ ቅልውላው ኮይንካ ክትሰርቕ ከለኻ ብዙሕ
ብዙሓት ሳይንቲፊክ ዝኾኑ ነገራት ኣለዎ ማለት እዩ ስለዚ ፋና በዚ ምክንያት ፋና ነቶም ታሕተወት ምንም ዘይብለውን እትሕግዝ ምዃና ነቶም ብጣዕሚ ታሕተወት እቶት ዘለዎም እውን ዝሓቐፈት ምዃና ነቶም ማእኸሎት እውን ዝሓቐፈት ምዃና ነቶም ላዕለዎት እውን ዝሓቐፈት ምዃና ኣብ ሪሞት ኤርያ ኣብ ገጠር ዝኣተወት ምዃና ንኣካል ጉድኣት እውን መሰረት ገይራ ትሰርሕ ምዃና ኮታስ ነቲ ማሕበረሰብ በብኹነታቱ በብኣነባብርኡ በብኣከያይድኡ በብማሕበራዊ ኢኮኖሚያዊ ሂወቱ ማእኸል ገይራ ትሰርሕ ብምዃና ብልዝቲ መሃዚት ኮይና ተሸሊማላ ማለት እዩ ካልእ ፋና ትካል ከም ትካል ጥራሕ ኣይኮነን ዝሓለፍናዮ ቅልውላዊ ሓሊፋስ መትረፊት ኮይናስ ትካል ከምዚ ዓይነት ቴክኖሎጂ ዘለዎ ትካል ክትኸውን ዝኽኣለትሉ እዚ ጥራሕ ኣይኮነን ንማሕበራዊ ሓላፍነት እውን ኣጠንኪራ ስለ ትሰርሕ እዩ ኩሉ ከም ትፈልጥዎ ወራር ኣንበጣ ናብ ትግራይ ዝመፀሉ እዋን ፋና ኣላ ልዑል ኣበርክቶ ገይራ ኣላ ኮቪድ-19 ክመፅእ ከሎ ፋና ዝገበሮ ኣስተዋፅኦ ልዑል ነይሩ እዚ ንፈልጦ ኩናት ኣብ ዝመፀሉ እዋን እውን ፋና ንተመዛበልቲ ኣካላት ልዑል ኣበርክቶ ነይርዋ ንብጣዕሚ ተፀገሙ ብሕክምና ረድኤት ክረኽቡ ዘይኽእሉ ዝነበሩ ኣካላት ዓብዪ ኣበርክቶ ነይርዋ ፋና ኣብ መወዳእታ በዚ ኩናት እዚ ሂወቶም ዝሰኣኑ ዝተሰውኡ ሰማዕታት ዝተለቅሕዎ ልቃሕ ምስ ወለዱ ሙሉእ ብሙሉእ ዝሰረዘትሉ ግዜ ልዑል ኣበርክቶ ነይርዋ እዚ ጥራሕ ዘይኮነስ በዚ ኩናት እዚ ኣካሎም ዝጎደሉ ድማ ትወለድ ቅፅዓት ዝበሃል ነገራት ብምሎም ዝደምሰሰት ዝሰረዘት ትካል ነይራ ፋና በዚ ዝሓለፍናዮ ኩናት ፀታዊ ዓመፅ ዘጋጠመን ብዝተፈላለዩ ምክንያት ማህሰይትን ዘጋጠሙ ወገናትና ድማ ኣዴታትና ናሓትናን ካብ ልቃሕ ምስራዝ ጀሚሩ ወለድ ምቕናስ ጀሚሩ ዜሮ ምግባር ጀሚሩ ብዙሓት ኣበርክቶታት ዝገበረት ትካል ነይራ ፋና ትሑት መነባብሮ ዘለውን ደቂ ኣንስትዮ ወዲባ ክሰርሓ ብዝተፈላለየ መንገዲ ክሰርሓ ሂወተን ክልውጣ ናብ ስሩዕ ከኣትዋ ዝገበረትሉ ልዑል ስራሕ ነይሩ ኮታስ ፋና እዝን ማእኸል ገይሩ ብኣፍሪካ 30 ተመሪፆም ቶም ስራሕቲዮም ተሪፎም ቶም ስራሕቲ ክቐርቡ ከለው ስራሕቲ ተገምጊሞም ገምገምቲ ሰብ ሞያ ነይሮም ብኣፍሪካ ደረጃ ብጣዕሚ ስኮላርስ ካብ ዝተፈላለየ ዩኒቨርሲቲ ዝመፁ ካብ ዝተፈላለየ ፖሊሲ ሜከርስ ዝመፁ ገምጊሞም ኣብ 30 ውሽጢ እትዮሞን ማለት እዩ ካብ 30 ውሽጢ ብምእታው ድማ ቀዳማይ ንምውፃእ መረፃ ነይሩ ቮቲንግ ነይሩ ማለት እዩ ኣብዚ ዓብዪ ታሪክ ዝተሰርሐ ማለት እዩ ስለዚ መራሒኣ ድማ ኣብ ቦርድ ኣቦ ወንበራ ካብዚታት ነዚ ክራይሲስ እዚ ኣብ ምምራሕ ናብ መራሒ ግደውን ልዑል ስለ ዝኾነ ብዙሕ ስለ ባዕለይ ክዛረበኩም ኣይኽእልን ጣዕንቶ ዝተዛረብናዮ እዩ ካብ ብሉፃት 50 ብምእታው ካብዚ 50 ድማ ቀዳማይ ደረጃ ንምውፃእ ቮቲንግ ነይሩ ማለት እዩ ኣብዚ ህዝቢ ትግራይ ፈተውቲ ህዝቢ ትግራይ ፈተውቲ ፋና ኣባላት ፋና ዝተረባረብሉ ማለት እዩ ቀዳማይ ንምውፃእ ማለት ኣብ መጀመርያ ከምቲ ትሪእዎ ነበሩ ኦፕን እዩ ቴክኖሎጂ ዌብሳይት ዝረአ ነይሩ ኬንያውያን ይመርሑና ነይሮም ቀፂሉ ድማ ኢትዮጵያውያን ይመርሑና ነይሮም ቀፂሉ ግን ኣብ ትግራይ ዘለው ነጠፍቲ ማሕበራዊ ሚድያታት ኣባላትና ኮታስ ኩሉ ንፋና ዝፈቲ ትግራዋይ ዝኾነ ኣብ ሰሜን ኣሜሪካ ዝነብሩ ኣብ ደቡብ ኣሜሪካ ዝነብሩ ኣብ ኣውሮፓ ኣብ ኤሽያ ኣብ ኣፍሪካ ኣብ ዝተፈላለዩ ዘለው ኣካላት ኣብ ኢትዮጵያ ዝተፈላለዩ ክልላት ዘለው ፈተውትና መሪፆምና ቀዳማይ ወፂና ኣብ ከተማ ማፑቶ ሃገረ ሞዛምቢክ ተሸሊምና መፂና ኳዕ ደስ በለኩም ማለት እዩ እዚ ሽልማት መወዳእታ ክብሎ ዝደሊ ወዩ ኣብ ፋና ፅቡቅ ስርዓት ኣለና ናይ ምትኽኻእ በቲ ስርዓት ናይ ሕብረት ስራሕ ማሕበር ሓላፍነት ናተተኻኻእና ኢና ንኸይድ ቦርድ 3 ዓመት ይመርሕ ፅቡቅ ኣፈፃፅማ ተልይዎ ካልኣይ ይምረፅ 6 ዓመት ብድሕሪኡ ያው ሓጋዝ ይኸውን ማለት እዩ ምሕላፍ ዝበሃል ነገር የለን ማለት እዩ ስለዚ እዚ ሽልማት እዚ ኣብ መወዳእታ 12 ዓመት ኣጋጣሚ ከም ዕድል ኮይኑ
ናይ ምትኽኻእ ግዜ ገጢምና ተሸሊምና እዮም በር ክሽሎም ዝግብኦም እዞም 92 ክምስርትዋ ከለዉ እዮም እስቲ ድምቕ ዝበለ ሞራል ሃው እዚ ሽልማት ናይዞም 92 ኣባላት እዩ እዚ ሽልማት ሕዚ ነብዕሎ ዘለና ሽልማት ሽዑ ግዜ ቦርድ ኮይኖም ብምምሕዳር ሽዑ ቦይቶኦም ነይሩ ሕዚ ዋና ፈጻሚ ስራሕ ዘሎ ኣቦ ወንበር ኮይኑ ክልተ ተርም መሪሑ ሽዑ ዝነበሩ መራሕቲ ከምኒ ዶክተር ኣሸናፍ ዝበሉ ከምኒ ሳሙኤል ዝበሉ ካልኦት ስሙኹም ዘይጠቐስኩም ጎይቶም ኣቦ ወንበር ኮይኑ መርሖ ዝነበረ እዚ ሽልማት እዚ እናታቶም እዩ ስለዚ ድምቕ ዝበለ ሞራል ሃውና ማለት እዩ ብሓፈሻ እዚ ሽልማት እዚ ናይዞም 54,000 ኣባላት ሽልማት እዩ እዚ ሽልማት ንህዝቢ ትግራይ እዩ እዚ ሽልማት ናይዞም ነጠፍቲ ማሕበራዊ ሚድያ እዩ ናይዞም ሚድያ እዩ እዚ ሽልማት ኮታስ ኣብዚ ኣበርከቶ እዚ ልዑል ኣበርከቶ ዝነበረኩም ሰባት ሽልማት እዩ እዚ ሽልማት ኣብ ትግራይ ዘለኹም ሕብረት ስራሕ ማሕበራት ምረፁና ኣይተምረፁና ብዘየገድስ ወኪልናኩም በአፍሪካ ደረጃ ድምፅኹም መስሚዕና ኢና ኣብ ሃገረ ሞዛምቢክ ዝመረፅኹምና ተሓጎስሉ ዘይመረፅኹም ድማ ተሓጎሱ እጅኹም ድምፅኹም ኮይና ኢና ማለት እዩ ሽዑ ግዜ ኣብዚ ሕዚ ሰዓት ዘድሊ ኮኦፕሬሽን ኣሞንግ ኮኦፕሬቲቭስ ይባል ሕብረት ኣሞንጎ መን ሕብረት ስራሕ ማሕበራት ማለት ከም ፋና ሚልዮናት ክህልዋ ኢና ንደሊ ከም ፋና ኣሽሓት ሕብረት ስራሕ ማሕበራት ክህልው ኢና ንደሊ ከም ፋና ጥንኩር መራሕቲ ዘለዎ ብዙሓት መራሕቲ ክህልው ኢና ንደሊ ማለት እዩ ናብ ሕብረት ናብ ሓደ ክንመፅእ ዝግባእ ማለት እዩ ካብ ኩሉ ብላዕሊ ብፍሉይ ምስጋና ክተመስግኑ ዝደሊ ኣብዚ ፋና ኣብዚ 12 ዓመት ውሽጢ እዚ ኣብዚ ክትበፅሕ ከላ መስዋዕቲ ዝኸፈለ ኣካል ግን ኣሎ እዩ ኣካላቱ መስዋዕቲ ዝገበረ ኣብ ሕማም ዝወደቀ ክልተ ግዜ ካብ ኣፍ ሞት ዝወፀ መራሒ ግን ኣለና እዩ ኩሉ ግዜ ኣብ ነካይዱ ጉባኤ እዚ ዓሻራ ኮይኑ ቅመጥ ኢልና ነቐምጦ ማለት እዩ ንሱ እውን ሕዚ ዋና ፈጻሚ ስራሕ ዘሎ ኣይተጎይተን ክልተ ግዜ ካብ ኣፍ ሞት ዝወፀ ሕዚ ብሂወት ትካል ዝመርሕ ዘሎ እዩ ብክብር ብዝበለ ዳሞታ ይብለና ኣብ መወዳእታ ክብሎ ዝደሊ ትግራይ ዓድና ካብ ዝሕዝ ዘላቶ ክትወፅእ ተኮይና ትግራይ ዓድና ድኽነት ክተጠፍእ ተኮይና ሕብረት ስራሕ ማሕበራት ክበዝሓ ኣለውን ባህላይ መምህር ተወዲቡ ሕብረት ስራሕ ማሕበር ተፈጢሩ ትካላት ትምህርትን ትፈጥር ሓኪም ተወዲቡ ትካላት ጥዕናን ትፈጥር በዓል ሞያ ሕርሻ ተወዲቡ ትካላት ሕርሻን ትፈጥር በዓል ሞያ ቴክኖሎጂ ተወዲቡ ትካላት ቴክኖሎጂ ትፈጥር ኮታስ ብዝተፈላለየ ዓውደ ስራሕ ዘለና ኣካላት ተወዲብና ማሕበረ ኢኮኖሚና እንድሕር ዘይቀየርና ሕዚ እውን ድኽነትን ካልእ ብዙሕ እንፈልጦ ነገርን ቸቸክ ብለና እዩ ተወዲብካ ይስራሕ ሰባት ብዙሓት ሰብ ሃፍቲ ክህልዩ ክኸውን ይኽእሉ ዝተወሰኑ ናይ ስራሕ ዕድል ዝፈጥሩ ኣካላት ክህልዩ ክኸውን ይኽእሉ ከም ሕብረት ስራሕ ማሕበር ድኽነት ዝቐብር ከም ሕብረት ስራሕ ማሕበር ቴክኖሎጂ ዘምፅእ ዘተኣታቱ ኣካል ግን የለን ተስታውስ እዩ ኣብ ቀዳማይ ኩናት ዓለምን ካልኣይ ኩናት ዓለም ካብቲ ዝበፂሕዋ ዝነበረ ቅልውላው ናብ ሕዚ ብርኪ በፂሓቶ ዘላ ዘሰጋገሩ ሕብረት ስራሕ ማሕበራት ነይረን ነንብብ ኣጋጣሚ ናይቱ በዓል ሞያ ስለዝኾንና ማለት እዩ ዓለምና ናይ ኢኮኖሚ ክራይሲስ ኣብ ዝገጠመላ እዋን እንመን ከምኒ ራቦ ባንክ ዝበላ ናይ ኣውሮፓ ዘለዋ ባንክታት ኮኦፐሬቲቭ ባንክስ የንሰን ስለዚ ኣብዚ ክቕየር ኣለዎ ማለት እዩ ኣብዚ ተወዲብና ኢና ክንሰርሕ ዘለና ባርየ ማለት እዩ ዓድና ግን ኤጀንሲ እዩ ሕሰቡን ይተሓሰብ ትግራይ ትልወጠሉ ብሕብረት ስራሕ ማሕበርን ካልኦትን ኢልና ኢና ንኣምን ማለት ሕብረት ስራሕ ማሕበር ማለት ካብ ገዛኻ ዝጅመር ትጥመር ኩሉ ነገር ሸውዓተ ፕሪንሲፕል ዘለዎ ካብተን ዲሞክራሲ ኤክሰርሳይዝ ዝግበረለን ትካላት ስለዝኾና ንዕብዮ ባህል እየ ብእግረ መንገደይ ንመንግስትን ንህዝብን ዕዮ ገዛ ከብን ደሊ ማለት እዩ ዓብዪ ትካል ዓብዪ ቢሮ ኮይኑ ከም ቢሮ መሪሑ ከብል ኣለዎ ማለት እዩ ተዘይኮይኑ ብፍጥነት ካብ ድኽነት ክንወፅእ ኣይንኽእል እዩ ክብል ይደሊ ሕብረት ስራሕ ማሕበራት የዓንብባ የቐኒየለይ መሪሕነት ፋና መናእሰይ ተወዲቡ ከም ሓደ ሰብ ኮይኑ ኣዋጅን ደብን ኣሰራርሓን ሕብረት ስራሕ ማሕበር ብዙ መሰረት ግልበቶም ፍልጠቶም ገንዘቦም ብምውዳድ ስለ ዝሰርሑ ኣብዛ ኣሸጋሪ ኩነታት ከም ኣመራርሓን ከም ትካልን ፋና መናእሰይ ዕቋርን ልቃሕን ሕብረት ስራሕ ማሕበር በአፍሪካ ደረጃ ኣብ ሃገረ ሞዛምቢክ ከተማ ማፑቶ ኣብ ዝተኻየደ ናይ ሕብረት ስራሕ ማሕበራት ውድድር ቀዳማይ ደረጃ ብምውፃእ
تعودت خوينا ملو زمالت دكتور حلفهم جزائي كاب 50 بلوصات ويدما تصعنو فترتي بورد مررحه افريكا حبرت سراح محبرات قدماي بموصا فانا مناسي عقال لقحن حبرت سراح محبر دما اب صبي وددر كاب 30 بلوصات حبرت سراح محبرات ناي فاينانس حبرت سراح محبرات قداميت بموصا تشلاميت كوين الله قعد سولنا قعد سولكم بافريكا درجة استرخى عود فانا مناسي عقار اللقحن حبرت سراح محبر عود كلهم حبرت سراح محبرات تقراي طرح زي كونس عود تقراين حزبان ونيو قعد سولنا مريحنتن آلاتن فانا مناسي كوبراتيف ساينس باقواوز تردن كابيتا بقيسو ابي كم زبصح زنت صره مرعيا كوبراتيف محبرسب تقراي كوران كوبراتيف عرسو زخاله ساينس يو نقحون سلطنن حزب تقراي دما نزي ساينس زي ترديو اب 6,100 حبر سراح محرات ناب 1.6 مليون زاكل ابال توديبو صقاماتو ام مفتاح يركب نقحون سلطنن حزب تقراي توديبكا صلاه 5 ساعات طرح زي كونس توديبكا دخنتن عصوان كبان مشناف كم زكالون زفلتيو اب حلوف وانات كوبراتيف محبرسب تقراي استراتيجيك طمته يركب نيرو زبل كركر قديفنا ابز حج ساعات كوبراتيف محبرسب تقراي زلا على استراتيجيك طمتن تخرتن زدل مخانو كبر مكتل بريزيدنت رئيس محدار بهراو كلاو منغست تقراي كبرات اولات كابينه كبرات سيكترات منغستي كبر كم حزب تقرايون كردون دلي اب عالم الون اب تقراي سلسته ايكونوميك استراتيجيك اكترس الله كواتم حدا حبر سراح محبري سلازو خونه تقراي مس زلوا هلو خونتات حبر سراح محبر كم سيكترن كم حدا كفل ايكونومن استراتيجيك تقرتن طمتن استراتيجيك مريحنتن زطلولو ساعاتنا زلنا سلازو خونه نزو خونه تازي ترديخا كفت زلنا يو شجر كنوص خم تقراي اندحر دا خوينا كم تقدم يلو دكتور حلفهم زغلص ازنبره ناي تقراي مواصو حبر سراح محبرات ما اخلن عندن مخانن استرده مريحنتن استراتيجيكاو طمتن زدلو مخانو مردا يدلي مواصو تقراي زرغاغز توديبكا حدنت فتيركايو اموداتا كلهم كتمان قطرن زركب حزب تقراي اب حبر سراح محبرات كودب استودب حبر سراح محبرات دما كم فانا مناسي ابنت كوخنا حزبناون توديو عصوان كبان كفنصح طرح زي كونس حضر سماعتاتو كخبرن ناصواخو دغيمه انكو عدس بلنا انكو عدس ولكم كبل يفتو حبرت سراح محبرات هنصه بحبرت سراح محبرات نهنصت بلص تقراي حبرت سراح محبرات نهنصت بلص تقراي حبرت سراح محبرات موازقو تقراي اين تخلت كلهم مراحتي اب حبرت سراح محبر كخون يقبا تقراي تعود دحان حضراتكم اوكي زخبر كدكتور حلفهم ابومبر بورد فانا مناسي زخبر كايتقطوم فصام سراح فانا مناسي زخبركم ممرارحه منغستي ببي بروتوكولكم ناي فانا مناسي مرارحان اولاتنون ببي حلافنتكم انكوا قداماي قنيات زخر سماعتات انا نخبر زلنا انكوا عنا بزقنيات تابصحكم كبل فتو بمقصالون فانا مناسي ام مدرخ عالم ابه غراوي وددرات تعاويتا بخلت زرفتا تعاويتا نابز سلازمصات انكوا حقوسكم كبل فتو مال الزرباتات توديو انا ون بزح زربه يمصاخون بزح قوم نغرا سلسته زربه خيبلاشيون نمنتاي ايو تعاويتو فانا تقوم نغر نس ايو فانا ابزوان زي تግራይ ابزلات خنتات كوينو ابز صبازي كوينو نمنتاي تعاويتو اتي استطاعشكم الغزيون نو حيكون 12 عامات بسرح صنحكم لكم دحر 2010 عامه مرت كعا تግራይ صنحت له خنتات يفلطيو سلازي كابتي ادمخم كباب 8 عامات بتعامي بزح اصو زنبرو صحو بزح وصاورد زنبرو حزب تግራይ كا جونوسايد استفصملو كلنتن وسعنلو فانا مناسي كا بزح ابال زلو بغوني نواقع نيرنا
لعل 54 شح أبال زلوا أيو أبزي زحلفنا يو نخدو زلنا ناي قال سمعراف أبزي جونوسايد بزح واغاز خفل أيو أبزي زقات أمنا تسقماتون زنبرو استواص وز فلت أيو أبزي خمز بلد سببا قوينو فانا من أساي نمتاي تعويتو حبرة سرح محبرات أفت أطرأن سقم نمفتحيو سقم تزيلي حبرة سرح محبرات يدليان مخنياتو اندحر سقم زي هاللي قوينو توديبكا كابيتال لو هاليلكا خبتي كابتي واتيخا عقم فتيركا سلازي زازو قدلكا ناو حدا مسيخا تملاليخا حدا أكال كوين كام سرح يدلن سقم انت زي هالليو ببنا يوعلى خوفريخا تخيد سلازي ببولكخا توداديركا أخا تعوت ناو حدا مسيخا كوبراتيفلي تحقاقي سكاي كون كان تعوت أفتاطرا كوبراتيفس أفتاطرا حبرة سرح محبرات سقم نمفتحيو سلازي سقم نمفتح استفتر فانا مناسي أوشتي عبي سقم زودق حزب تقراي كوينو أبو حقور توداديرو تعويتو سلازي استفتروا العلامة بزقبا زترد تكاليو مالتيو تكال نتفتاطرو ترديو بزمن قد زيقوا عسل زلو تعويت له زعوت نايكل تشحن شو 18 عوت يكون نا 16 عوتون يكون ناي مولو عدمخم نا 12 عامات فرص عمخم يو زعوت زي كا نايتم اوزلو مرار حات راح يكون وي نايتم ابالات يكون 54 شح بوحد انتهاليو زي بحد حد غزا انتاي مالتي بحد حد صدرا انتاي مالتي تግራይ تعويتا زلا سلازي رزيلينس انت وي دكتور حلفهم يبلا نيرو تصوارነት እዩ ህዝብ ትግራይ ዝልለየሉ ቀንድ ነገር ተጻዋርነት እዩ ተጻዊርካ በዲኻ ተቃሊስካ መውጻእ እዩ ስለዚ ብዙሕ ጸገም ኣሎ ኣብ ከምዚ ዝበለ ጸባ ዝነብር ዘሎ ትካል እዩ ግን ነቲ ጸባ ረጊምካ ነቲ ጸባ ማዕዲኻ ኤክስተርናላይዝ ጌርካ ዝፍታሕ ነገር የለን ነቲ ጸባውን تعويتك أيو خرطع زخيل كسعر زخيل زبل قوام رأي حسكم سلا سرحكم تعويتكم أبتقراي زولة أجمون بخم من قديس فتح أبتقراي زولة أجمون رزيلينت خوينكا تعويتك موسى راح يتمم مارز إيلكا سن خانقيس كايزوسا سلازي أو عالم زلوا عبيت تكالات ناي بانكتات ناي فاينانس تكالات النرين أفتاتران كم تعنتو يستوهله قدامي كوينات عالم يولدن كالاي كوينات عالم يولدن ببهاجرو استفتر سبيل وور يولدن أبز أجمت وليدن نتأجمت حسن أبز على درجة بسحن كم زيهم زولون حبر السرح محبرات كم فانا من أسيز زولوا حبر السرح محبراتون صباح ناي تقراي عبيتي ناي فاينانس تكالاتيو مسرتنا نقمت زلنا مسرت حزي مسرتنا نقمت زلنا زي معدال كوينو نوح جزء وسدلنا له زي معدال كوينو بخبيد من قد نحلف لنا قل نزي حليفنا صباح تقراي حف زولت تقراي كنرينا زيك الخون تقوين خا خمس يوم زول حبر السرح محبرات تتناخيرهم كخدوا اللوم مالتي سلازي تمزقوا زلهم عوت وتصير سعريو ناي تقراي لمود حزب تقراي زلوا بهلي تصور النت حسكم بمسرحكم يخم نابز عوت زي بصحكم زلهم سلازي ناي كلها عوتيو أب تقراي ناي زل كله سب عوتيو أب كم زي زول خناتات كوينا نعوت انت كوينا متشو كناتات انت زفتر انتاي مجبرنا تجارو فلتيو مخنياتو زنبرتنا جزين فلتاينا بتاعنا قدم خينا زنبرت حرود كدرجي أو كلهم عوتات النامزانا أو كله بوتاتات الناتشلم مز تقراي عبينيرو حفت متراي تجميرو أو أتلتيكس أو سبورت أو استفل على عودتات لعلي لزرع تقراي مفتار جميرو أو كله قناتات قبل تازلوا تقراي مفتار تجميرو على ما وتكالات زمرحو كان بعد دكتور تدرس ونفراي جميرنا تقراي بزح بوتنشال زلوي بزح عقم زلو هزبي جن بزح سجم بزح عصوي نبرلو وزي كن صبرينا كم زيلنا خن نبرين خلنا كن صبرينا كن صبرون نخل جن كم زي انزولات تكالات كنت أنا خرانت اللوي مخنيات وش تخايو ندخلتات صغيرة وش تخام غيار مالت كع قد مخلو إيكونومي أبي إيكونومي لو تزمت صخاء بزن كم زي انزولات تكالاتيو إيكونومي كاليجي وش تخان تعبيو سعر كاتوت رجوع زخانة بوليتيكا بلح زخانة بوليتيكا نخل زسات بوليتيكا ديمقراطية نتعليوكا سعر كاتوت حيل انت فتيركا عقمتات كاستراتيجية وعقمتات كانت تنكيرهم وتهدروا عقم تهليوكا تخبر تفرح لمن كازمت سلام يلن بتكنولوجي
ጽቡቕ ዝሰርሑ ምሁራን መናእሰይ ክተፍርን ተኽኢልካ ፈንጽሕካ ትወፅእ ኣብ ዓለም ዝወዳደሩ ተዛሪቦም ዘስምዑ ዲፕሎማሰኛታት ክትፈጠር ተለኻ ስዒርካ ትወፅእ እዚ ዝፍጠር ከዓ ኣብ ሕድሕድ ከምዚአን ዝበላ ትካላት ኣብ ኩሉ ዓውድታት ሓቢርካ እንትሰርሕ እንትትረዳዳ እዩ ስለዚ ስዒርና ክንወፅእ ኢና ፋና እውን ነዚ ከም ዝግበረ ሪኣትና ኣላ ለዚ ኣነ ብሽም ካልኦት እውን ናብዚ ክመፁ ብፆትና መሳርሕትና ኣመራርሓ መንግስቲ ኣብዚ በዓል ክርከቡ ድሌት ነይሩ ግን ፕሮግራማ ስለ ዝተደራረበ ኢና ስራሕ ተኸፋፊልና ነብዚ መፅየ ዘለኹ ስለዚ ነቶም መራሕትን ንመንግስትን ወኪለ እንኳዕ ደስ በለኩም ንሕና እውን ፋና መናእሰይ ንዝጀመርኩምዎ ስራሕ ኣብ ጎንኹም ኣለና السجام أبغون يون الزرارة بنيرنا مسبع الدكتور حلفهم مسبع أتوقيتهم بزح سجامات كم زلكم ناي مسرح بوتا مريزو مساسولو سجامات كم زلوا تحقتاتون كم سفكر تواقعون نيركم الذي أبزي سلازم مسأخو ودا بالكاية تخيل نجار يكونن جن حجز فقده أسرار حز فقده مسم الكتم أكلات ردادينا فأنا من أسي سجام حزب تجرين مفتاح حبز جورات عري نحنا ونكم من قستي أبغون نخوينا كنسرح خمس خنا كنحجز خمس خنا بزقات عمي كرجاء قصفته يغني لك